پيارو دوست اڪرم علي منڌرو چونڊ ڪري ٿو اداس اکڙيون ڪتاب مان خوبصورت احساس پنهنجي محبوب جي نانء. خاموش سڏڪا جڏهن لڙڪ اکڙين مان بي ساخته ٿي ڪري وهي پون، جڏهن لب ڪجهه به ڪڇڻ کان عاري ٿي پون. جڏهن چهري مان مسڪراهٽ کسجي وڃي ته پڪ سمجهو اوهان پيڙاهه جي مرحلي مان گذري رهيا آهيو. انسان جتي پٿر کان وڌيڪ سخت مزاج ۽ طبيعت رکندڙ فرد هجي ٿو، اتي وري ڪڏهن ڪڏهن ڪپاهه کان به نرم ٿيڻ لڳندو آهي ۽ لوڻ بڻجي ڪري وقت جي وهڪري جي ڪنهن ڪن ۾ وهڻ شروع ڪندو آهي. جوڀن جا ڏينهڙا تمام حساس ۽ قابل غور فڪر توڙي ڌيان ڌرڻ جا ڏينهن هوندا آهن. انهن جوڀن وارن ڏينهڙن ۾ اڪثر جوڌا جوان ۽ ارڏا ڇوڪرا الڙ جوان ڇوڪرين جي زلفن جو اسير بڻجي سندن نيڻن سان نيڻ ملائي ڪري پنهنجي سونهري مستقبل جا خواب ڏسڻ لڳندا آهن. پنهنجي قد بت کان وڌيڪ سگهارا خواب کين زندگيء جي اڙانگي سفر ۾ ٿڪائي وجهندا آهن. ها، کين زندگيء جي اڙانگي سفر ۾ ٿڪائي وجهندا آهن.